سلام گلیں چاروکاں، اللہ شمارا وش و سلامت بکن۔ مرچی الخلیفہ الشہزاد سفر جاری انت چہ تمپا اللہ حکمہ۔ اور اے مئے تمپے ہیرو ایں، ٹرانسپورٹانی ہیرو عبدالحفیظ صاحب الشہزاد۔ باز محنت گزاریں مردمے، سک باز محنت کن ٹرانسپورٹ۔ مئے استادانی استاد واجہ شفیع صاحب انشاءاللہ مئے سفر ءَ وش کنت۔ اور شفیع صاحب تو وش جوڑ ئے، اللہ ترا وش بہ۔ ہمشی بھئی الشہزاد اللہ حکمہ نی سوریت۔ اور ادے اکثر پاسنجر راہا چہ نان کن۔ تمپا چہ بگر پدا ناصر، آسیاباد و نظر آباد، بالاچا، تگران آباد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کنی سفر اللہ جان ناما۔ بسم اللہ۔ بھئی ہمیشی تمپا چھٹتا بس۔ اور اولی گانا۔ ما کراچی راہ سجین آیاں تا سجین راہ اور سجین راہ آپ تا۔ انچو آپ بے حساب۔ بھئی در اورماڑے دریا مرچی سک مست ایں۔ اورماڑا۔ صافیں ویز چیئے نہیں تے کہ روچ ہر ٹیم ما کائیں، روچ دیما ایں نا۔ انگورے صافیں ویز کے۔ اے دیم ایں۔ اے اورماڑا ایں، اورماڑا۔ اے چاروکا ما مرچی کراچی کسانیں سفرے۔ جاگہ شما گندگا اورماڑا ایں۔ اور ندارگ ہم سک وش ایں۔ کموکے گرم ایں، کموکے وش ایں۔ موسم سمجھا آئیگا ایں، یعنی خراب نہیں چو۔ الشہزاد یکیں جاگہ لینڈ کتا بھئی پارٹی ءَ۔ مہربانی ناکو۔ وش جا۔ دوبارہ، دوبارہ۔ استاد شفیع ما مہمان ایں بھئی۔ زبردست۔ شفیع جان، پوکے پٹانی۔ یہ جا۔ یہ مین ممبراں، ملا صاحب۔ بسم اللہ، اورماڑا الشہزاد بس اوشتاتا، دگہ ہچی نی۔ اور ہوٹل مالک کی نو۔ تقریباً 3 بج کر 14 منٹ ایں۔ اور سسٹم شے کہ الشہزاد بس اوشتاتا۔ ایوا، دبنگ استاد، دبنگ استاد، انشاءاللہ، انشاءاللہ۔ یلا وراں۔ اوکے استاد جی۔ اوکے، اللہ حافظ۔ اچکا با ما پش کپتیں۔ برے، برے، برے۔ یا اللہ، یا رسول۔ واہ، استاد شفیع۔ آبادی کش کی روڈ آپ کے برابر ہے۔ ما الشہزاد دیم پہ کراچی ءَ۔ پیسہ سنبھال۔ ہمیشہ بھائی ما چھٹگی دیم پہ کراچی۔ لانشو فلم بھائی لگتا کراچی سفرا۔ ہچ نبی، ترا لاش محمد شری جاگہے آرتا۔ انچیں یک دو دماغے تو وتی پورا وچ ڈانس کنے۔ ایک پتھر آرام جگہ گھنٹہ بنے۔ سبزیں راہ بھئی آپ، ہر نیمگا نی بس پاد ایر کنے آپ ہی آپ۔ اور بھائی، اور زبردست۔ اور ہاں جان، کواں جاگہ ہیں، بلے اور ہے بھائی، زبردست۔ ملک آپ ہے بھائی، انگو۔ یہ اندازہ میں کراچی زیرو پوائنٹ آئیں۔ اے ساعت دمانا۔ بھائی، اور ہے بھائی، زبردست، ہاں۔ چلو بھائی، بس نماز وانی رہتے۔ ادا چیشاں، زیرو پوائنٹ آئیں بھائی، اور زبردست ہاں۔ باقی ساعت دمانا ما کراچی زیرو پوائنٹ آئیں، زبردست ہور ایں، اور سجیں علاقہ کہ ما آیاں نا، یک کوئی ہور ایں۔ زبردست ہور۔ بھئی زبردست ہور ایں، ہاں۔ تقریباً ٹائم 6:06 ایں۔ زبردست ہور ایں۔ Zero point. دیما چاروک بہ انشاءاللہ ویڈیو پیدا کنت۔ ہمے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ بکن۔